سوچتے سوچتے پدا گوشی، بیربل، منی سیمی سوال گوں تو اشیں کہ تو منا بگو واجہ ہدا اے ٹیم چے کنگا ایں؟ تو سکیں پہتائیں مردے ئے وزیر تو۔ بلے اے سوال جواب دیگ واسطہ ہوں منا لہتیں چیز درکار ایں، یبری تو چونکہ وتی پوشاک منا دے۔ من گورا اش کناں۔ پوشاک واجہ مٹ بیتاں۔ وزیر جاری سر جواب نہیں، کس نہ زان واجہ چے کنگا۔ پوشاک داتاں، وتی کچوار چست کو، اپسا لڈتے، اپس سرا سوار بی، جلوانی دائیں گوشتے، وزیر، من نزاناں واجہ ہدا چے کنگا ایں، بلے من ترا گوشاں نی واجہ ہدا چے کو۔ اپس سوار آرا کستیں، ارے داتے۔ ہر سوار آرا اپسی۔ و وزیری پوشاک کستیں درت پچی ار داتنتے و درت پچی پوشاک کستیں وزیر آرا۔ کڑی کو کستیں اپسارا برک کے نروے۔ میربل واجہ شت۔ میربل شت۔ وزیر نی کجیں؟ وزیر پوشاک شت، اولاک شت۔ وزیر ریش و بروت، مچاچ و بروان درست شتاں۔ وزیر کستیں رزوائیں۔ بادشاہ دربار انگا لگتا۔ وزیر گوں کستیں ہمے ہرکانی مجبوری ہمشی سوار بی گونی پیداکی۔ بادشاہ گوں وتی کستیں رعیتا نشتگ۔ برمش کا مردے پیداکی، بلے مرد یکدم چو دگہ وڑیں۔ وتی کر و کشے ہمے رعیتا را جستی کو واجہ کئیں پجائے کارے؟ گوشتی بادشاہ صاحب گندگا ای وزیر ایں۔ یہ وزیر چوش بیت ہوا، وزیر ات نزدیکا ہمدا چارتے کہ بھئی وزیر حالت سک برائیں، سجیں دیوان، سجیں مردم وزیر سرا کندگاں کہ وزیر وہ برباد ایرے، نہ وزیر اولاکا، نہ کسیں ریش بروت، نہ کہ ہچ نہیں۔ بادشاہ حیال کو کہ ای وزیر کہ منی وزیر ایں، اشی دیما منگاراں، اشی دیما منی کسیں دیم سیاہیں۔ ای وزیر و ای مردا ای وڑ کو منا ہرچی ہمیں مرد کسیں لوٹائینگی وتی وزیر ء صلاح و مشورہ کنگی کہ ای کسیں وزیر دیما منا و ہر کا کسیں رسوا کتگ، ہمیں وزیر حالت بھی منی اشی مشورہ ہیں سرا۔ مرل بادشاہ کسیں وتی سپاہیاں حکم دا برے ہمیں مردا درگیجے بیارے۔ سپاہی واجہ شتاں انگو آنگو درگیت کہ میربل ء را آرتے بادشاہ صاحب دیوان ء۔ اور بادشاہ گو کہ اے میربل، من تئی کستیں دانائی و تئی کستیں پہتائی ء منوگراں۔ ما اے ارادہ کتا کہ ترا وتی شور و صلاح ء کستیں وزیر کناں۔ تو اے باروا چے گوشے؟ میربل ء گو بادشاہ صاحب، تئی کرا کستیں انچو بلائیں پوجے ہستیں، وزیر و گزیرانی انچو کستیں مردم ہستیں، منی ترا چے ضرورت ایں؟ اشانی حال من دیتا واجہ۔ یک مردے ایشیں کہ زی تو پرے حالا کتا، ایشانی گپا بل تو وتی گپا بجن۔ گوشی کہ بادشاہ صاحب، منی یک شرطے، ہمینچو تو استیں تنکا زر ای مردمان سجیں وزیران دیگائے، ہمشی ڈبل من لوٹاں۔ بادشاہ گو منظور۔ بلے نی کہ استیں وزیر و اشرا سک زاریں، وزیر ہمراہی ہے، یہ دگہ میر و گزیر کہ استیں، ای بھی سک زاراں کہ ہرچ شور و صلاح بھی بادشاہ صاحب دیما کہ استیں، میربلے عزت و شرف کہ استیں، درستیں وزیر و وزیراں چی برزتریں۔ نی ایشاں کہ استیں پندل سازی شروع کو کہ بھئی چے وڑا اشیا ما کہ استیں بادشاہ چمانی دیما کہ استیں ما اشی عزت ء دور بدیں۔ نوں سجیں ہور بیتاں، اشاں جیڑت جیڑت کہ بھئی چون بکنیں۔ گڑا اے کہ استیں یک فیصلہ ای سرا متفق بیتاں کہ بادشاہ صاحب کرا ما رویں اے دروگا بندیں کہ بادشاہ صاحب میربل یک انچیں محلی بندگ زان کہ آ محل سطح زمینا چیں، زمینا چہ برز ایں۔ اے وڑیں کہ استیں میربل علمدانیں مردمے، اے وڑیں محلے تعمیر کتگاں۔ چو کہ سطح زمینا چہ برز محل و تعمیر کنگ نہ بی۔ او میربل بادشاہ کرا انکاری بہ بی کہ واجہ من نزاناں۔ ہم میربل عزت و شرف کم علمی کہ استیں ثابت بی و ما کہ استیں برزتر بی۔ اشتاں یا روچے نشتاں بادشاہ کرا، بادشاہ صاحب، تو گپے زانے، اے میربل کہ استیں یک انچیں محلی تعمیر کنگ زان کہ آ محل سطح زمین ء چہ برز بی۔ تو چرے کہ استیں مخلوقاں، چرے پنڈوکاں، اے چیزاں چہ آزاد بے، اگہ تئی محل برزا بی تو سکونی زندگی گوازینت کنے۔ بادشاہ صاحب بھی کمو زہر گپت کہ یار، اے میربلاں وتی اے علم ذکر منی کرا پرچا نہ کتا؟ شابا میربل لوٹانگ بہ بی۔ میربل واجہ لوٹانے بی، میربل بیا کہ مروچی منا کہ استیں وتی وزیر و گزیراں چہ معلوم بوتا کہ تو استیں اے وڑیں علمدانیں مردمی کہ تو چوشیں محلے تعمیر کت کنے۔ کہ چارے بھئی نی اے وڑیں محل و کہ استیں تعمیر کنگ نہ بی، دل تو کو سوچتی بلے چون بکناں، بادشاہ کرم بگشاں محل تعمیر نہ بی، اے ہم منی کم علمی۔ گوشتی بادشاہ صاحب، بالکل، اے وڑیں محل تعمیر بی، بلے اے محل تعمیر کنگ ارزان نہ ایں۔ اشی واسطہ لاتیں کہ استیں کوئی دامنی ریک لوٹی، اشی واسطہ لاتیں کہ استیں تل و جڑی بوٹی لوٹی کہ آ مختلف کوہاں چہ رساں و پہ بڈ دارگیاں و اشاں ہما مردم بیاراں کہ آ بادشاہ واسطہ نیک نیتاں، ملک واسطہ نیک نیتاں۔ ہمک مردم اشاں بیاری، اشانی اثرات نہ باں۔ نی وزیر، وزیرانی دیم رتک، زانتی اے مارا پسینگیں۔ گڑا واجہ گوشی کہ من کہ استیں چوشیں محل تعمیر کنگ واسطہ اے وڑیں قربانی کہ استیں دیاں، منی کرا مردم وغیرہ کہ استیں در کئیت۔ گوشی بادشاہ صاحب، بلے اے سجیں سامان، مطلب، تئی ما نیک نیتیں، تئی کہ استیں ما سلامتی لوٹوکیں مردم کارنت، اگہ دے اشانی توکا یکی نیت پہ تو حراب بوت، اے اشت چست نہ باں۔ اشت بہ برزا دور بدیں، اشت پدا کپاں۔ یا وہ چہ پرشاں یا دگہ چیزے باں، بلے برز نہ رواں۔ لہذا کہ استیں بادشاہ صاحب گو ما کہ استیں چیشن تے یک سالی ترا مدت منی محل تعمیر کن۔ بادشاہ صاحب، ما حاضراں، تو یبرے بلے وتی مردمان جست کن، ہمیں نزدیکی تئی کہ استیں واسطہ نیکی نیت داشتگے، اشاں تو جست کن کہ اے چیزا راضی ہیں نا؟ بادشاہ واجہ اشاں جست کو کہ شما واجہ اے کار واسطہ راضی ئے؟ اے نی چی کرن جواب، اناں بگوشاں مرتگا، او بگوشاں مرتگا۔ بلے دیم سیاہی ءَ چہ ایشاں دل سیاہی قبول کو بادشاہ را۔ او گو۔ نی کجیں واجہ اے میربل ءَ شاپتا، میربل اشانی سپروائزر ایں، میربل اشانی کہ استیں مستریں، اشاں حکم داں بس۔ چہ بروئے بھئی پلانا کوہ چیں تالاں بیارے، اے واجہ پہ بڈ اولا کنا، پہ نا اپس نا دگہ ہچ، اولا کنا پہ بڈ۔ برو بھئی، اے کوہ شتگاں واجہ۔ دو سہ ماہ اشاں لگے ہمے سامانانی، ہمے کہ مطلب تہلانی آرگا، پدا شتاں دو سہ ماہ لگے اشاں ہمے کوہ دامنی ریکانی آرگا۔ و آرتنت نی اشاں پرمائشاں ساہ ءَ۔ ہمے جڑی بوٹیاں نشتاں واجہ اشاں ساعت ءَ برابر کتے۔ اور ہمے کوہ دامنی ریکاں گوں اشت جتنت ءَ، اشت جتاں واجہ، اشتاں کہ استیں برزا راہ دے، اشت درکگا کپاں پرشان نہ، برزا نہ رواں۔ بادشاہ بھی یکدم تہش تو کت کہ میربل اے چی؟ گوشی بادشاہ صاحب من ترا ساری ءَ گوشتا کہ تئی ہمے چیزانی آروکانی توکا یکی نیت پہ تو حراب بہ بی، اے چیز کار نہ کناں۔ لازم یکی نیت حرابیں۔ بادشاہ صاحب بھی تہش تو کت، سجنانی سرا قلم کناں، سجن وزیر و گزیرانی۔ نی وزیر گزیراں چارے بھئی کار حرابیں، شتاں میربل کرا، میربل صاحب تو وڑے بکن، بادشاہ کنونس کن، بادشاہ کہ استیں منائیں اے چیزانی سرا، بادشاہ مئے سرا گڈی۔ بادشاہ میربل شو بادشاہ کرا، بادشاہ صاحب، مئیلا تو یل دے، اے نی زانگ نبی کہ کئی نیت پہ تو حراب ایں، اے بازیں مخلوقاں اشان توکا بازیں مردمی کسے بے گناہ کشگ بی اگر تو اشان سرا بمرے۔ لہذا اشاں اے رندا معاف کن۔ وزیر بادشاہ واجہ اے رندا کہ استیں اشاں معاف کو، بلے اشانی ہنر و حیلہ کہ استیں جاریاں۔ قصہ ہمائیں کہ پیسرا اشیں استیں اے سرا زہر انت۔ اشاں ہمدا راہ مردیار پرماتا سر بستا کہ میربل ءِ اپس ءِ برزی لوسا کہ تو استیں بر۔ بلے اپس ءِ دنتان درما میربل چو کلاگی بی بادشاہ ءِ کرا و اے دگہ مردمانی کرا۔